نوں کمو ما ایکس اپوزٹ روگا، وتی جینڈر چینج کنگا۔ اچھا۔ گوندے شمئے دیما کسے گوشتہ شعر۔ یہ ہمیں 8 دسمبر گوشتہ۔ لائیو بکنانی پیجا۔ ادرسے گورا بیتے، برکے سرا بیتے، چچو زندگی وش۔ واہ۔ واہ۔ ادرسے گورا بیتے، برکے سرا بیتے، چنچو زندگی وش۔ روچ برکت ء ساری مردمے درا بیتے۔ واہ، واہ۔ چنچو زندگی وش۔ واہ۔ ادرسے گورا بیتے، برکے سرا بیتے، چنچو زندگی وش۔ روچ برکت ء ساری مردمے درا بیتے، چنچو زندگی وش۔ واہ۔ چندے انچیں اسراراں، چیزے انچیں چاچ و چینک گوں منا نباں مارے۔ واہ۔ واہ۔ چندے انچیں اسراراں، چیزے انچیں چاچ و چینک گوں منا نبنت مانا۔ زندگی ء مرگ ء پد، مرگ ہم پدا بیتے۔ واہ۔ چنچو بہتر وش۔ واہ۔ واہ۔ چندے انچیں اسراراں، چیزے انچیں چاچ و چینک گوں منا نباں مانا۔ زندگی ء مرگ ء پد، مرگ ہم پدا بیتے۔ چنچو زندگی وش ات۔ چار راہ و ہشت چوکاں ما درتکگیں جندے رندپدانی شوہازا۔ واہ۔ واہ۔ چار راہ و ہشت چوکاں ما درتکگیں جندے رندپدانی شوہازا۔ و وت شناسی ء منزل دمکے ء تہا بیتے، چنچو بہتر وش۔ واہ۔ ایک ہشت چوک، واہ۔ چار چوک۔ چار راہ و ہشت چوکاں ما درتکگیں جندے رندپدانی شوہازا، وت شناسی ء منزل دمکے ء تہا بیتے، چنچو زندگی وش ات۔ و بے گناہیں ڈوہانی دیم پشت چے مطلب، مان داں زند بندیگ۔ واہ واہ۔ بے گناہیں ڈوہانی دیم پشت چے مطلب، ما داں زند بندیگوں، ناروائی ء دستاں ناروا روا بیتے۔ واہ۔ چنچو زندگی وش۔ واہ۔ بے گناہیں ڈوہانی دیم پشت چے مطلب، ما داں زند بندیگوں، ناروائی ء دستاں ناروا روا بیتیں، چنچو زندگی وش ات۔ قاضی قدرت ء دستاں مردمانی بازار ء مہر مطلبی چیزے۔ تو نہ فہمتگ بلکہ۔ زند ہر کجا بیتے، مرگ ہر کجا بیتے، چنچو زندگی وش۔ واہ، واہ۔ تو محسوس کتگ کہ آخری کہ ما مقطع اتکگاں، منی مصرع کمو دراج تر ات۔ ہاں۔ بلے تو من زاناں وزن ہے۔ ہاں۔ اے بند پدا ٹیکنیکل مسئلہ ہے۔ مقطع پدا با۔ کہ قاضی قدرت ء دستا مردمانی بازارا مہر مطلبی چیزے، تو نہ فہمتگ بلکیں زند ہر کجا بیتے، مرگ ہر کجا بیتے، چنچو زندگی وش ات۔ واہ۔ ادرسے گورا بیتے، برکے سرا بیتے، چنچو زندگی وش ات۔ روچ برکتا ساری مردمے درا بیتے۔ واہ۔ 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 واہ۔